कर तमाम औरत वज़ाइफ में शामिल हो जाएं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद मअदिनिल जूदि वल करमि व आलिहि व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद معدن الجود والكرم وآله وبارك وسلم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم। सूरह अलम नशरह 2 बार और सूरह इखलास 3 बार पढ़ लें। قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم يا باقي أنت الباقي يا باقي أنت الباقي يا باقي أنت الباقي يا شافي أنت الشافي يا شافي أنت الشافي يا شافي أنت الشافي يا كافي أنت الكافي يا كافي أنت الكافي يا كافي أنت الكافي بسم الله الرحمن الرحيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشكالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي سهل لنا أشكالنا يا حبيب الإله خذ بيدي ما لعجزي سواك مستندي يا حبيب الإله خذ بيدي ما لعجزي سواك مستندي فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل فسهل يا إلهي كل صعب بحرمة سيد الأبرار سهل يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرك خير آور يا شبير يا شبر يا صديق يا عمر يا عثمان يا حيدر دفع شرك خير آور يا شبير يا شبر رضي الله تعالى عنهم أجمعين بسم الله الرحمن الرحيم
يا حضرة سلطان شيخ سيد شاه عبد القادر جيلاني شيئا لله المدد. يا حضرة سلطان شيخ سيد شاه عبد القادر جيلاني شيئا لله المدد. ما هم محتاجته حاجة روا المدد يا غوث أعظم سيدا. ما هم محتاجته حاجة روا المدد يا غوث أعظم سيدا. مشكلات بعدد دار مما المدد يا غوث أعظم بير ما. مشكلات بعدد دار مما المدد يا غوث أعظم بير ما. يا حضرة شيخ محي الدين مشكل كوشا بالخير. يا حضرة شيخ محي الدين مشكل كوشا بالخير. امدادكن امدادكن أسبل دي غم آسادكن در دين و دنيا شادكن يا غوث أعظم دستگیر. امدادكن امدادكن أسبل دي غم آسادكن در دين و دنيا شادكن يا غوث أعظم دستگیر. يا حضرة غوث أغثنا بإذن الله تعالى. يا حضرة غوث أغثنا بإذن الله تعالى. خذ يدي يا شاه جيلا خذ يدي شيئا لله أنت نور أحمدي. خذ يدي يا شاه جيلا خذ يدي شيئا لله أنت نور أحمدي. طفيل حضرت دستگیر دشمن ہوئے زیر. طفيل حضرت دستگیر دشمن ہوئے زیر. طفيل حضرت دستگیر دشمن ہوئے زیر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا وفينا الأذقان فهم مكمحون. وجعلنا من بين يديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردن الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة. قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما
وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع الذين محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في السور فإذا هم من الأجداث إلى ربهم ينصلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في زلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمر ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وزللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون.
بسم الله الرحمن الرحيم سقاني الحب كأسات الوصال فقلت لخمرتي نحوي تعالي سعت ومشت لنحوي في كؤوس فهمت بسكرتي بين الموالي فقلت لسائر الأقطاب لموا بحالي وادخلوا أنتم رجالي وهموا واشربوا أنتم جنودي فساق القوم بالوافي ملالي شربتم فضلتي من بعد سكري ولا نلتم علوي واتصالي مقامكم العلا جمع ولكن مقامي فوقكم ما زال عالي أنا في حضرة التقريب وحدي يصرفني وحسبي ذو الجلال أنا البازك وأشهب كل شيخ ومن ذا في الرجال أعطي مثالي كساني خلعة بتراس عزم وتوجني بتيجان الكمال وأطلعني على سر قديم وقلدني وأعطاني سؤالي وولاني على الأقطاب جمعا فحكمي نافذ في كل حال فلو ألقيت سري في بحار لصار الكل غولا في الزوال ولو ألقيت سري في جبال لدكت واختفت بين الرمال ولو ألقيت سري فوق نار لخمدت والطفت من سر حالي ولو ألقيت سري فوق ميت لقام بقدرة المولى تعالي وما منها شهور أو دهور تمر وتنقضي إلا أتالي وتخبرني بما يأتي ويجري وتعلمني فأقصر عن جدالي مريدي همة واستحب غني وافعل ما تشاء فالاسم عالي مريدي لا تخف الله ربي أعطاني رفعة نلت المنال طبولي في السماء والأرض دقت وشاؤوس السعادة قد بداني بلاد الله ملكي تحت حكمي ووقتي قبل قلبي قد صفاني نظرت إلى بلاد الله جمعا كخردلة على حكم اتصالي درست العلم حتى صرت خطبا ونلت السعد من مولى الموالي فمن في أولياء الله مثلي ومن في العلم والتصريف حالي رجالي في هواجرهم صيام وفي ظلم الليالي كاللؤالي وكل ولي له قدم وإني على قدم النبي عليه الصلاة والسلام بدر الكمال نبي هاشمي مكي حجازي هو جدي به نلت الموالي مريدي لا تخف واشل فإني عزوم قاتل عند القتال أنا الجيلي محي الدين اسمي وأعلامي على رأس الجبال أنا الحسني والمخدع مقامي وأقدامي على عنق الرجال وعبد القادر المشهور اسمي وجدي صاحب العين الكمال تقبلني ولا تردد سؤالي أغثني سيدي انظر بحالي اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم लाइटें बंद कर दें लाइटें बंद कर दीजिए अशरा रहमत की आज शबे जुमा है और एक ही शबे जुमा हमें अशरा रहमत की नसीब हो रही है आइंदा साल कौन हम में होगा कौन नहीं हम नहीं जानते और ये शबे जुमा रमज़ानुल मुबारक की तो वो शबे जुमा होती है जिसमें हर हर लम्हे अल्लाह की बारगाह से हज़ारों हज़ारों अफराद को मग़फ़िरत का परवाना मिलता है आओ खाना काबा का हम तसव्वुर करके रब को राज़ी करने के लिए रब के मुबारक नामों का जिक्र झूम झूम कर एक ही आवाज़ में मोहब्बत के साथ मिलकर करते हैं या रहमानो या अल्लाह या रहमानो या अल्लाह या रहमानो या अल्लाह या रहमानो या अल्लाह या गफ्फारो या अल्लाह या गफ्फारो या अल्लाह या गफ्फारो
يا الله يا غفار يا الله يا ستار يا الله يا ستار يا الله يا ستار يا الله يا ستار يا الله يا رزاق يا الله يا رزاق يا الله يا رزاق يا الله يا رزاق يا الله يا سلام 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 يا الله يا كريم يا الله يا كريم يا الله يا كريم يا الله الحمد لله يا رحيم يا الله يا رحيم يا الله يا رحيم يا الله لا إله إلا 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 الله محمد رسول الله محمد رسول الله محمد رسول الله صلى الله عليه وسلم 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 إلا الله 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 दिल को नूर कर दे सख्ती दूर कर दे अपना क़ुर्ब देकर दूरी दूर कर दे अल्लाह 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 अल्लाह
الله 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 جل جلاله وجل شانه وجل سبحانه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء خاتم النبيين. جزا الله عنا سيدنا ومولانا محمدا صلى الله تعالى عليه وآله وسلم ما هو أهله. اللهم إنا نسألك باسمك الأعظم ورضوانك الأكبر يا حج يا قيوم يا حج يا قيوم يا حج يا قيوم يا ذا الجلال والإكرام يا كاف يا عين صاد يا الله يا رحمن يا رحيم يا كريم يا حنان يا منان
یا حنان یا منان یا حنان یا منان یا بدیع السماوات والارض یا ربنا یا ربنا یا ربنا یا ربنا یا ربنا یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین۔ مولا تو کیسا کریم ہے، تو کیسا رحیم ہے، تو کتنا فضل کرنے والا ہے، تو کتنا اپنے بندوں سے محبت کرنے والا ہے، تو کتنا اپنے بندوں پر لطف و انعام کرنے والا ہے، تو کتنی مہربانیاں کرنے والا ہے میرے مولا۔ مالک یہ تیری مہربانی ہی تو ہے، یہ تیرا انعام اور تیرا کرم، تیرا فضل اور تیری رحمت ہی تو ہے کہ تو نے ہم گناہ گاروں کو اپنی بارگاہ سے مہمان مہینہ عطا کیا۔ کرم بالائے کرم، تو نے ہمیں صحت و تندرستی بھی عطا کی۔ کرم بالائے کرم، تو نے ہمیں ہاسپٹل سے بچا لیا، تو نے ہمیں جیلوں سے بستروں سے بچا لیا۔ اور اے مولا یہ تیرا ہی تو کرم ہے کہ تو نے ہمیں حالات کی ناچاکیوں سے بچا کر اے اللہ اپنے گھر کا مہمان بنایا۔ پھر مولا شب جمعہ بھی تو نے عطا کی۔ تیرے محبوب کے فرمان کا خلاصہ ہے رمضان المبارک کی شب جمعہ اور جمعہ ہر گھڑی ہزاروں ہزاروں لاکھوں لاکھ لوگوں کو تو مغفرت دیتا ہے۔ اے اللہ یہ تیرا کرم ہی تو ہے کہ تو نے ہمیں محفل نگاہ مصطفیٰ میں بٹھا دیا۔ یہ سب تیرا فضل ہے، یہ سب تیرا کرم ہے، یہ سب تیری مہربانیاں ہیں، یہ سب تیری رحمت ہے، یہ سب تیرا انعام ہے، یہ سب تیری توفیق ہے۔ نہ ہم قابل، نہ ہماری اوقات، نہ ہم اے اللہ اس چیز کے قابل ہیں کہ ہم تیرے گھر میں قدم بھی رکھ سکیں، اپنی زبان سے تیرا نام بھی لے سکیں۔ ہم قابل نہیں۔ جسم کا رواں رواں گناہوں کی وجہ سے گندا ہو چکا ہے، آلودہ ہو چکا ہے، میلا ہو چکا ہے، پھر بھی مالک تو کتنا کریم ہے کہ تو نے ہم میلوں کو، ہم گناہ گاروں کو، ہم نکموں کو پاک صاف اور ستھرا کرنے کے لیے گھر میں بلا لیا۔ اے اللہ اب تیرے بندے تیرے بلانے پر ہی آئے ہیں۔ اے اللہ تیرے بندے تیری بندیاں تیری رحمت کی چوکھٹ پر آئے ہیں، اپنے ہاتھوں کو پھیلائے حاضر ہیں، اپنے دامنوں کو پھیلائے حاضر ہیں، اور تو نے بلایا ہے تو ہم آئے ہیں، تو نے توفیق عطا کی تو ہم پہنچے ہیں، ورنہ ہم نہیں آ سکتے، ہماری اوقات ہی نہیں ہے، ہم قابل ہی نہیں، ہم کسی گنتی میں ہی نہیں ہیں۔ بس یہ تیرا فضل ہے، یہ تیرا فضل ہے، یہ تیرا فضل ہے کہ ہم یہاں بیٹھے ہیں۔ اے اللہ جب تو نے ہم گناہ گاروں پر، ہم سیاہ کاروں پر، ہم خطا کاروں پر، ہم ظالموں پر اتنا تو نے کرم کر ہی دیا ہے کہ جب بلا لیا ہے اپنے دربار میں، بٹھا لیا ہے اپنے گھر میں، ذکر کی توفیق دے دی ہے مالک، شب جمعہ دے دی ہے تو نے ہمیں، رمضان میں رحمت کا عشرہ عطا کر ہی دیا ہے تو نے ہمیں، نگاہ مصطفیٰ کے محفل کا مہمان بنا لیا ہے تو نے، تو اب مولا تجھے ہم تیرے فضل کا واسطہ دیتے ہیں، تجھے تیرے کرم کا واسطہ، تجھے تیری رحمتوں کا واسطہ، تجھے تیرے محبوب کا واسطہ، تیرے محبوب کو جو تو نے شان عطا فرمائی تجھے اس کا واسطہ، جو تو اپنے محبوب سے محبت فرماتا ہے تجھے اس کا واسطہ، تیرے محبوب جو تجھ سے محبت کرتے ہیں تجھے اس کا واسطہ۔ اے اللہ آج جتنے مرد خواتین حاضر ہیں آج ہم سب کی جھولیوں کو بھر دے، آج ہماری مرادیں پوری کر دے، آج ہمیں خالی ہاتھ نہ لوٹانا مولا، آج ہمارا بیڑا پار کر دے، آج ہمارے مقاصد پورے کر دے، آج ہماری بگڑی بنا دے، آج ہماری لاج رکھ لے، آج ہمیں من کی مراد عطا کر دے، جو جس کے حق میں بہتر ہو عطا کر دے، جو جس کے حق میں بہتر ہو وہ دے دے مولا، جو بہتر نہیں اس سے دور کر دے مولا، ہمارے گناہوں کو معاف کر دے، ہمارے گناہوں کو معاف کر دے، ہمارے گناہوں کو معاف کر دے۔ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ
अस्तगफिरुल्लाह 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 रब्बी मिन कुल्लि ज़ंबिन व अतूबु इलैहि। मौलाए करीम महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के मुबारक आंसुओं का वास्ता हमारी तौबा कबूल कर ले, हमारे गुनाहों को माफ़ कर दे, हमें माफ़ कर दे मालिक। मालिक हमें माफ़ कर दे, हमारी पकड़ ना करना, हमें माफ़ कर दे, हमें माफ़ कर दे, हमारी पकड़ ना करना, हमें माफ़ कर दे। अल्लाह इस माह रमज़ानुल मुबारक के अशरा रहमत में हमारी कामिल मग़फ़िरत कर दे, हमारी हतमी मग़फ़िरत कर दे। हमारे जुर्म अगर ऐसे हों जो मग़फ़िरत में रुकावट हो तो मौला तू उन जुर्मों को भी माफ़ कर दे और हमें मग़फ़िरत की नेमत दे दे। अल्लाह हमारी कामिल मग़फ़िरत कर दे, अल्लाह हमारी हतमी मग़फ़िरत कर दे, अल्लाह हमारी कामिल मग़फ़िरत कर दे। हमें महरूम न रखना, हमें महरूम न रखना, हमें महरूम न रखना, हमें बर्बादी से बचाना। ए अल्लाह तेरे महबूब ने आमीन फरमाया, जिब्रील अमीन ने दुआ की, जो माह रमज़ान पाए और अपनी मग़फ़िरत न करवा ले वो हलाक हो जाए। तेरे हबीब ने आमीन फरमाया, ए अल्लाह तू हमें हलाकत से बचाना, ए अल्लाह तू हमें हलाकत से बचाना, ए अल्लाह तू हमें बर्बादी से बचाना। तेरी कसम हमने अपने आप को बर्बाद करने में कोई कसर नहीं छोड़ी, हमने अपने आप को तबाह करने में कोई कसर नहीं छोड़ी, लेकिन मेरे मौला तू तो 70 माओं से बढ़कर मोहब्बत करने वाला है। हमारी माँ जब हमें बर्बाद होता हुआ नहीं देख सकती, हमारी माँ हमें हलाक होता हुआ नहीं देख सकती, तो तू तो 70 माओं से बढ़कर मोहब्बत करने वाला है। मालिक महबूब का वास्ता हमें हलाकत से बचाना, महबूब का वास्ता हमें बर्बादी से बचाना। हमारी कामिल मग़फ़िरत कर दे, हमारी आतमी मग़फ़िरत कर दे। आज तेरे बंदे तेरी बंदियां खाली ना जाए, ए अल्लाह तेरी रहमत की चौखट पर हाजिर है, तुझसे उम्मीद लगाए हाजिर है। तू नहीं बख्शेगा तो कौन बख्शेगा, तू करम नहीं करेगा तो कौन करम करेगा। ए अपने बंदों पे लुत्फ़ो करम करने वाले मौला, ए अपने बंदों की झोलियां भरने वाले रब, ए गुनाहगारों को माफी अता करने वाले मौला, ए तौबा की कबूल करने वाले रब, आज तेरे बंदे तेरी बंदी हाजिर हैं। हमारी तौबा कबूल कर ले, हमारी मग़फ़िरत कर दे, हमें बख्श दे मौला, हमें बख्श दे मौला, हमें बख्श दे मौला। हमसे हमेशा के लिए राजी हो जा, हमसे राजी हो जा अल्लाह, हमेशा के लिए राजी हो जा। मालिक हम काबिल नहीं है, लेकिन तू हमें अपना बना ले, तू हमारा हो जा, हमें अपना बना ले, तू हमारा हो जा। ए अल्लाह तुझे सय्यदुना अलीउल मुर्तज़ा का वास्ता, तुझे सय्यदुश शुहदा का वास्ता, तुझे हुज़ूर गौसे आज़म का वास्ता, तुझे बायज़ीद बुस्तामी का वास्ता, ए अल्लाह हमें अपना क़ुर्ब अता कर दे, हमेशा के लिए अपना क़ुर्ब अता कर दे, हमेशा के लिए हमें अपनी मारिफत अता कर दे, अपनी मोहब्बत अता कर दे। तू हमें अपना बना ले, तू हमारा हो जा, हमें नाशुक्री से बचा, शिकव शिकायत से बचा, ए अल्लाह तेरी नाफरमानी से बचा, ए अल्लाह हमें गुनाहों से बचा ले, गंदगियों से बचा ले, पाकीज़ा बना दे, पाकीज़ा बना दे, तौबा करने वाला बना दे, सच्ची तौबा करने वालों में शामिल कर दे। अल्लाह आज तू हमसे राजी हो जा, अल्लाह ये रहमत का आशरा है, हम पर अपनी रहमत की नजर कर दे, तुझे तेरे महबूब का वास्ता हम पर अपनी रहमत की नजर कर दे। अल्लाह हम तेरी रहमत के नजर के मोहताज है, ए अल्लाह तेरे खजाने में कोई कमी नहीं है, तू रहमत की नजर कर देगा मौला, तेरे खजाने में कोई कमी नहीं आएगी, लेकिन तेरी कसम हम निकम्मों की बिगड़ी बन जाएगी, हम गुनाहगारों का बेड़ा पार होगा। ए अल्लाह
اللہ تو تیرے محبوب صلی اللہ علیہ وسلم کو جو رحمت کی نظر سے دیکھتا ہے تجھے اس کا واسطہ، اے اللہ تیرے محبوب کے روشن چہرے کا تجھے واسطہ، معراج کی رات جو تیرے محبوب نے تیرا دیدار کیا تجھے اس کا واسطہ، جو تو نے اپنے محبوب کو قرب خاص کی منزل عطا کی اس کا واسطہ، اے اللہ ہم پر ہمیشہ کے لیے اپنی رحمت کی نظر کر دے، اللہ ہمیں اپنی رحمت کی نظر عطا کر دے، اللہ ہم پر اپنی رحمت کی نظر کر دے، اللہ ہم پر اپنی رحمت کی نظر کر دے، اے اللہ ہم پر اپنی رحمت کی نظر کر دے، اللہ ہمیں تیری رحمت کی نظر چاہیے، اللہ ہمیں تیری رحمت کی نظر چاہیے، عشرہ رحمت کا واسطہ ہم پر رحمت کی نظر کر دے، عشرہ رحمت کا واسطہ ہم پر رحمت کی نظر کر دے، بس ہمیشہ اپنی رحمت کی نظر میں رکھنا، اپنے کرم میں رکھنا، اپنے فضل میں رکھنا، اپنے کرم میں رکھنا، اپنی رحمت میں رکھنا، اپنے فضل میں رکھنا، ہمیشہ تیرا فضل ہمارے شامل حال ہو، تیرا کرم ہمیشہ ہمارے شامل حال ہو، دنیا میں بھی تیری رحمت کی نظر ہم پر ہو، موت کے وقت بھی تیری رحمت کی نظر ہم پر ہو، نزا کے وقت بھی تیری رحمت کی نظر ہم پر ہو، جب قبر میں اترنا پڑے اس وقت بھی تیری رحمت کی نظر ہم پر ہو، جب فرشتے قبر میں سوالات پوچھنے آئے اس وقت بھی تیری رحمت کی نظر ہم پر ہو، قیامت کے دن اٹھے اس وقت بھی تیری رحمت کی نظر ہم پر ہو، جنت میں پہنچے اس وقت بھی تیری رحمت کی نظر ہم پر ہو، مولا ہمیں اپنی رحمت کی نظر عطا کر دے، اے اللہ ہمیشہ ہم تیری رحمت کی نظر میں رہے، ہم تیری رحمت کی نظر میں رہے، ہم تیرے کرم میں رہے، ہم تیرے فضل میں رہے، اللہ ہم پر فضل کر دے، اللہ ہم پر کرم کر دے، اللہ ہم پر رحمت کی نظر کر دے، محبوب کی پوری امت پر رحمت کی نظر کر، محبوب کی پوری امت پر رحمت کی نظر کر، محبوب کی پوری امت پر فضل فرما، محبوب کی پوری امت پر کرم فرما، جلد ہمیں حرمین شریفین کا مقبول سفر عطا فرما، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ منا کی بہاریں، عرفات کا وقوف، مزدلفہ کی پر نور ساعتیں ہمارا مقدر فرما، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، ان کے مولا کے ان پر کرو رو درود، ان کے اصحاب و عطرت پہ لاکھوں سلام، غوث اعظم امام تقی والنقی، جلوائے شان قدرت پہ لاکھوں سلام، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار وادخلنا الجنة الفردوس مع الابرار، یا عزیز یا غفار یا رب العالمین، اللہم ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما، اللہم احسن عاقبتنا فی الامور كلها واجرنا من خزي الدنیا وعذاب الاخرہ۔ شب جمعہ کا درود پاک پڑھ لیں، اللہم صلی وسلم وبارک علی سیدنا ومولانا محمد النبی الأمی الحبیب العالی القدر العظیم الجاہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ مولا ہماری اولادوں کو اور غوث الورا کے تمام طلبہ طالبات کو دنیا اور آخرت میں شاندار کامیابی عطا فرما۔
آمین برحمتک یا ارحم الراحمین لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد نعرہ غوثیہ یا غوث